دروت ءُ دراہ بات۔ شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، غم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، شمارا اے وشیں عید مراد بات۔ ءُ منی دعا انت کہ اے وڑیں ہزاراں عید شمئے بہت ءُ نصیب ءَ بات انت۔ اے عید ءِ ساہتانی درگت ءَ من گوں شما اے عرض کنگ لوٹاں، من شمارا گوشگ لوٹاں کہ اگاں چہ منی یک دانکے ءَ، چہ منی یک شعرے ءَ، چہ منی یک نوشتانکے ءَ، یا منی چہ انچیں کار ءُ عملے ءَ اگاں شمئے دل آزاری بوتا ءُ دلگرانی بوتا، من چہ شما دل ءِ جہلانکی ءَ پہلی لوٹاں۔ ءُ من دعا کناں کہ اے وڑیں ہزاراں عید شمئے بہت ءُ نصیب ءَ بات انت۔ وتی ہمسایگانی، کش ءُ کر ءِ مردمانی ہیالداری ءَ بکن ات، مہر بدیت، مہر بزورت۔ سلامتی ءُ مہر پہ شما۔ عید مبارک، مبارک بہ شمارا براتاں، عید مبارک، مبارک بہ شمارا۔